شاعر، اردو ءُ بلوچی زبان ءِ جوانیں شاعر زاہدہ رئیس راجی ءَ گوں دستبندی کناں کہ بیت وتی ہیالاں درشان بکنت۔ بانک زاہدہ رئیس راجی۔ سلام ءُ دروت ءُ درہبات دیوان ءِ شرپداریں مردماں۔ مروچی منی سرحال ایں کابوس نامہ ءِ رجانک، یک پر ارزشیں کار۔ پارسی ءِ اہدی لبزانک ءِ پہنات سک پراہ ءُ شاہگان انت کہ آئی ءَ پارسی زبان سک ایزگار کتگ۔ آہانی گورا شعری ربیت ءَ ابید ردانکی ربیت ہم چہ کرناں توانا ءُ توانگرتر انت۔ ءُ کابوس نامہ یک انچیں اہدی یا سری ردانکی کتابے کہ 1000 سال گوزگ ءَ رند ہم آئی ءَ ماں پارسی زبان ءِ تہا وتی اہمیں جاہ ءُ بستار یکشلا برجاہ داشتگ۔ کابوس نامہ ءِ نبشتہ کار امیر انصر المعالی کیکاوس بن سکندر بن وشمگیر زیار گرکان ءُ طبرستان ءِ حاکم بوتگ۔ سال 1050 ءَ بگر تاں 1087 ءَ آئی ءَ حاکمیت کتگ۔ آئی ءِ حاکمیت ءِ بابت ءَ گوشگ بیت کہ اینچو توانا ءُ زرنگ نہ بیتگ، پرچا کہ آئی ءِ دست چیریں ریاستانی سرا سلجوکیانی مستری بیتگ۔ بلے آ یک دانا ءُ زانتکارے ہم بیتگ، چوشکہ واجہ ڈاکٹر بامری ءَ وتی اے رجانک ءِ پیشدانک ءَ گمان پدر کتگ کہ بلکیں آ تبری ءُ فارسی زبانانی یک شریں شاعرے ہم بوتگ۔ کابوس امیر کیکان ءِ پیرک ءِ نام بیتگ۔ برٹش میوزیم ءَ 1456 ءَ بنداتی ترکی زبان ءِ رجانک ءِ کاپی ایر انت ءُ دگہ یک پیپرے بیبلیوٹیک نیشنل فرانس ءَ ہم ایر انت۔ لیڈن یونیورسٹی ءِ لائبریری ءَ ہم ایشی کاپی ایر انت۔ سال 1811 ءَ چہ ترکی زبان ءَ ماں جرمنی زبان ءَ فریڈرک ءَ رجانک کتگ۔ کابوس نامہ ءَ چہ فارسی ءَ تچکا ماں انگریزی زبان ءَ رجانک کنوک سال 1951 ءَ بوتگ۔ آ مرر فار پرنسز ءِ نام ءَ رجانک کنگ بیتگ۔ رندا فارسی، جاپانی، روسی، عربی، جارجیانی زبانانی توکا سال 1978 ءَ رجانک کنگ بوتگ۔ فارسی زبانی اے کتاب کہ کابوس نامہ ءَ ابید نصیحت نامہ، پنت نامہ ہم گوں پجارگ بیت، مروچیگیں فارسی لبزانک ءَ ہم وتی تچکیں اثر ءَ دور دیگ ءَ انت۔ مروچیگیں فارسی لبزانک ءَ ہم بازیں درورے پیش دارگ بیگ ءَ انت۔ ادا اینچو گپ جنگ ءِ مول ءُ مراد ایشی انت کہ فارسی ءُ بلوچی نہ تہنا ایرانی زبانانی بن ءُ بے یک بیگ ءِ سوب ءَ سک باز نزیکی کن انت، بلکیں راجدپتری ءُ دودمانی ہمگرنچی ہم اشانی میان ءَ باز انت۔ پدا روایرکپتی بلوچستان ہم ہما نیمگ ءَ انت۔ بلوچانی مزنیں رعیتے ہم ہما نیمگ ءَ انت۔ اودے وانندگیں بلوچانی تب ءُ میل ہم گوں فارسی لبزانک ءَ نزیک انت۔ باید و ایشا کہ اے کتاب ءَ ایشی ءِ دابیں دگہ فارسی ءِ کوہنیں کتاب ماں بلوچی ءَ پیسرا رجینگ بوتیں، بلے گوشنت کہ دیر آید درست آید۔ ڈاکٹر رمضان بامری ءِ اے گامگیج یک پر ارزش ءُ ستا کرزیں کارے ءُ من آئی ءَ اے گامگیج چست کنگ ءَ مراد بات دیاں۔ ڈاکٹر رمضان بامری ءِ پجار چوش کہ پیسرا گوشگ بیتگ، کراچی یونیورسٹی ءِ فارسی ڈپارٹمنٹ ءِ چیئرمینی۔ آئی ءَ سندی ءُ در سندی پولکاری ءِ ردا بازیں پٹ ءُ پولی کارے کتگ۔ بلوچی ءُ فارسی زبانانی تہا بازیں تاک، ماہتاک ءُ ریسرچ جرنلزاں ہم چاپ بوتگ۔ ماں بلوچی لبزانک ءَ آئی ءِ پجار یک ریسرچر یا پٹ ءُ پول کارے ءِ جہت ءَ برجم انت۔ بلے اے اولی رجانکے کہ منی دیم ءَ اتکگ کہ ایشی ءِ وانگ ءَ کسے سما کت نہ کنت کہ اے بلوچی ءَ نہ انت، بلکیں چہ فارسی ءَ رجینگ بوتگ۔ ایشی ءِ ہمک گالرد یا جملہ ءِ تہا روانی برجاہ انت۔ بلوچی تب ءُ میل ہم دلگوش کنگ بیتگ، پمشکا وانوک ءَ سکین دیانی کہ ایشی ءَ وانان بہ کنت۔ اگاں ما لہتے دری گالانی کارمرزی ءَ سرگوز بہ کنیں ءُ اے سرپد بہ بئیں کہ اے پہ لس مہلوک ءِ تب ءَ گوں ہمدپ کنگ ءِ جہدے بوت کنت، گڑا گوشت کناں کہ اے رجانک ءِ وسیلہ ءَ پٹ ءُ پول کاریں ڈاکٹر بامری ءَ وتی نوکیں پجارے بلوچی رجانکارے ءِ جہت ءَ دیما آرتگ۔ اے پنت ءُ نصیحتانی دپتر کہ ماں بلوچی ءَ رجینگ بوتگ، باید ایں کہ ہمک وانگجاہ ءَ نوک دربراں وانینگ بہ بیت کہ ایشی ءِ تہا زند ءِ کساس دراہیں چست ءُ ایرانی بابت ءَ گپ جنگ بوتگ۔ آ نیک راہی ءِ تک ءُ پہنات بہ بنت، زندمانی چست ءُ ایر بہ بنت، وانگ ءُ زانگ ءُ ازم۔ ازم ءُ ہنر ءِ بابت ءَ بہ بنت، استار زانتی ءُ ریاضی ءِ زانش بہ بی یا شاعری ءُ ساز ءُ زیمر ءِ تک ءُ پہنات بہ بنت، باپار ءُ جان سلامتی ءِ پڑانی بابت ءَ بہ بی یا جنگ ءُ ایمنی ءِ بابت ءَ بہ بی، ایمانداری ءُ مہمانداری ءِ بابت ءَ بہ بی یا کہ پیری ءُ ورنائی ءِ بابت ءَ بہ بی، سپاہ سالاری ءِ راہبند ءِ بابت ءَ بہ بی یا بادشاہی کنگ ءِ راہبند ءَ بہ بی، درست ایشی ءِ تہا ہوار انت۔ نبشتہ کار ءَ کابوس نامہ ءَ 44 در گیشینتگ انت، بلے رجینگ ءِ وہد ءَ ڈاکٹر بامری ءَ 41 در رجینتگ انت۔ من ادا لہتے رجینتگیں گالرداں شمئے دیما واناں، وتی گوشتن ءَ کٹیناں تاں سرپدی بہ رسیت کہ رجانکار ءَ چہ پیما نبشتہ کار ءِ ہیال ءُ لیکہاں بلوچی ءَ تب بکشاتگ۔ کمے دلگوش کن ات۔ ہر چیزے گمان ءِ تہا کہ جاگہ بہ کنت، آ ہداوند بیت نہ کنت۔ ہداوند چہ گمان ءُ زمان ءَ برزتر انت۔ اگاں کسے پہ زانت وتا وت چوٹ کنت، تو آئی ءِ راست کنگ ءِ جہد ءُ کوشست ءَ مہ کن، پرچا کہ درچکے چہ بندر ءَ چوٹ رستگ، تو آئی ءَ تچک کت نہ کن ئے۔ نیکی کنگ شریں کارے، بلے نیکی ءِ جاہ ءَ بزان۔ اگاں لوٹ ئے تئی دژمن تئی رازاں زانت مہ کن، گڑا ہچبر وتی دوستاں وتی رازاں مہ دے۔ او منی چک، زند ءِ بازیں رنگ ءُ داباں، تو وتا نیکیں بندگانی سرپ ءَ گون بہ کن۔ ہچبر ہاوند ءِ نیامتانی ناشگری ءَ مہ کن۔ ہرچے کہ تئی بہت ءَ ایں آ ترا الم ءَ رسی۔ بگندے بے جہد ءُ کوشست ءَ ہچ کس ءَ ہچ چیز نہ رستگ۔ محنت المی ایں۔ استال زانتی تہنا سحر ءُ جادو یا گوں بہت ءُ نصیب ءَ بندوک نہ ایں۔ نئے کہ حساب ءِ علم تہنا مال ءُ زرانی حساب کنگ ءِ نام ایں۔ باید کہ ہرچ مردمے چہ اے علم ءُ زانت ءَ سرپدی بزیری، تاں وت سرا دگرانی پندل ءَ مئیت۔ اگاں طبیب ءِ کار ءَ کنگ لوٹ ئے، گڑا باید ایں کہ طبیب ءِ راہبنداں بزان ئے ءُ علم ءِ طب ءَ بوان ئے۔ باید ایں کہ تو علمی ءُ عملی دوئیں راہبنداں شری سرا در بہ بر ئے۔ اگاں تو لوٹ ئے تئی شعر شر بہ باں ءُ بازیں وہد ءُ زمانگ ءَ زندگ بہ باں، گڑا جہد بہ کن کہ وتی گپ ءَ چہری زبان ءَ بگوش، پرچا کہ چہر یا استعارہ گمان ءُ امکان ءِ راہ ءُ دراں بوجیت۔ History maker Balochi.